دوستو هن وقت مان ويٺو آهيان هڪ نامياري شاعر سان گڏ ڪنيا لال موٽواڻي ماندو ماندو صاحب سائين بيراڳڙ ۾ رهندا آهن ۽ هنن جو هڪ شاعري جو ڪتاب آيو آهي هر شاعر جي اڇا هوندي آهي ته ان جي شاعري جو ڪو ڪتاب اچي هنن جي تمنا هنن جي اڇا پوري ٿي سو ڪتاب منهنجي هٿ ۾ آ آس جا ڪک سو ماندو صاحب ڪتاب منهنجي گهر کڻي آيا ته مان ان سان عرض ڪندس ته ان ڪتاب مان اسان کي ڪا شيء ٻڌائين، ڪو غزل ٻڌائين ۽ گڏوگڏ مان ان کي ان ڪتاب جون لک لک واڌايون ٿو ڏيان. سائين ماندو صاحب توهان کي هن ڪتاب مان ڪا شيء ٻڌائين ٿا. مان سائين ڪنهيا لال شيواڻيء جو ٿورائتو آهيان جو اسان جا هي ويڊيا بيڊيا ڪڍي توهان دوستن تائين پهچائي رهيو آهي. هي غزل پيش آهي هڪڙو. جي سائين جي سائين. گهٽيء گهٽيء ۾ رلندا آهيون. گهٽيء گهٽيء ۾ رلندا آهيون تڏهن غزل سان ملندا آهيون. واه سائين واه. گهٽيء گهٽيء ۾ رلندا آهيون تڏهن غزل سان ملندا آهيون. شعر پيش آهي. جي سائين. ڪونه سڃاتو ڪڏهين پنهنجن. ڪونه سڃاتو ڪڏهن پنهنجن. ڪونه سڃاتو ڪڏهين پنهنجن. غيرن ۾ پر هلندا آهيون، گهٽيء گهٽيء ۾ رلندا آهيون، تڏهن غزل سان ملندا آهيون. سوچن جا ڪي جهول ڀري پو، سوچن جا ڪي جهول ڀري پو، لفظن سان پيا جهلندا آهيون. سوچن جا ڪي جهول ڀري پو، لفظن سان پيا جهلندا آهيون. گهٽيء گهٽيء ۾ رلندا آهيون تڏهن غزل سان ملندا آهيون. واه سائين. هي شعر ڏسندا. جي سائين. تنهنجي جهڙڪي ياد ڏياري. تنهنجي جهڙڪي ياد ڏياري راهه غلط جي هلندا آهيون. واه سائين واه سائين. تنهنجي جهڙڪي ياد ڏياري راهه غلط جي هلندا آهيون. گهٽيء گهٽيء ۾ رلندا آهيون تڏهن غزل سان ملندا آهيون. شعر پيش آهي. جي سائين. پيار سان جي هٿ به رکيو ڪنهن. پيار سان جي هٿ به رکيو ڪنهن ڳوڙها ڳاڙي ڇلندا آهيون. پيار سان جي هٿ به رکيو ڪنهن ڳوڙها ڳاڙي ڇلندا آهيون. گهٽيء گهٽيء ۾ رلندا آهيون تڏهن غزل سان ملندا آهيون. ماڻهو خود کي ڪيئن ٺڳين ٿا. ماڻهو خود کي ڪيئن ٺڳين ٿا. ماڻهو خود کي ڪيئن ٺڳين ٿا. ڏسي ڏسي پيا کلندا آهيون. واه سائين واه سائين. ماڻهو خود کي ڪيئن ٺڳين ٿا. ڏسي ڏسي پيا کلندا آهيون. گهٽيء گهٽيء ۾ رلندا آهيون. تڏهن غزل سان ملندا آهيون. مقطع پيش آهي. جي سائين. بند لفافا آهيون ماندا. بند لفافا آهيون ماندا. بند لفافا آهيون ماندا. محبوبن سان کلندا واه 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 وراء سائين وراء. بند لفافا آهيون ماندا. محبوبن سان کلندا آهيون. گهٽيء گهٽيء ۾ رلندا آهيون. تڏهن غزل سان ملندا آهيون. واه سائين مهرباني بهترين دوستو. بهترين غزل سائين بهترين.